السلام علیکم۔ دنیا اچ مختلف تہذیباں دے لوگ آباد ہن تے ایندے نال پاکستان اچ جیڑھیاں قوماں ہن تے مختلف تہذیباں دے حوالے نال وسیع ملک ہے۔ ہر علاقے دے جغرافی اعتبار نال زبان تے انہاں دا راہوݨ ساہوݨ وی الگ الگ ہے۔ تے انہاں دے نال انہاں دے جیڑھے مخصوص پہناوے ہوندن، او وی الگ الگ ہن۔ تے انہاں دی پہچاݨ وی الگ ہے۔ پاکستان وچ ٻہوں ساریاں زباناں ٻولیاں ویندیاں ہن۔ انہاں وچ سرائیکی ٻولݨ آلیاں دی ٻہوں وݙی کثیر تعداد موجود ہے۔ سرائیکی ٻولݨ آلیاں دی تعداد پاکستان وچ وسیع علاقاں تائیں موجود ہے۔ انہاں دے اڄ دی اے ویڈیو سرائیکی قوم دا مختصر تعارف بیان کریندے پئے ہیں۔ امید ہے کہ تہاکوں لوکاں کوں پسند آسی تے ساݙے چینل کوں سبسکرائب وی کر گھنسو تے لازمی شیئر وی کریسو چا۔ تے سرائیکی ٻولݨ آلیاں دی اپݨی ہک پہچاݨ تے ہک ثقافت ہوندی ہے۔ انہاں دا راہوݨ ساہوݨ دا طریقہ وی، لباس تے انہاں دے جیڑھے پہناوے نے، انہاں دی ہک پہچاݨ ہوندی ہے۔ سرائیکی ٻولݨ دے کئی لباس تے پہناوے تے خاص طور تے انہاں دی سرائیکی اجرک وی انہاں دی پہچاݨ ہے۔ سرائیکی تے سندھی اجرک وچ واضح فرق ہے، لیکن سندھی اجرک تے سرائیکی وچ واضح فرق ہے۔ سندھی اجرک وچ جیڑھا سرخ کلیجی تے کالا رنگ شامل ہے، سرائیکی اجرک وچ نیلا تے فیروزی رنگ شامل ہے۔ ہک اندازے دے مطابق پاکستان وچ 20 ملین سرائیکی ٻولݨ آلے موجود ہن۔ جنوبی پنجاب تے جنوبی خیبر پختونخوا تے اور شمالی سندھ تے مشرقی بلوچستان وچ وی سرائیکی رہندن۔ انہاں دے علاوہ بھارت تے افغانستان وی سرائیکی ٻولݨ آلے موجود ہن۔ تے انہاں دے علاوہ جیڑھی پاکستان وچ مردم شماری تھئی ہے 1981 وچ، اوں نسل دے نال، سرائیکی نسل دے حساب تے اپݨی رنگ شناخت وی علیحدہ رکھدن۔ تے سرائیکی لوکاں دے نسلی رشتے ناطے دراوڑی زبان نال رلدن۔ دراوڑی زبان ٻہوں قدیم زبان ہے، جیڑھی تقریباً 73 زباناں تے مشتمل ہے۔ اے جیڑھی کہ جنوبی ہندوستان، سری لنکا، پاکستان، نیپال، بنگلہ دیش، افغانستان تے ایران وچ وی ٻولی ویندی ہے۔ انہاں کوں دراوڑ دے ناں توں یاد کیتا ویندا ہے۔ دراوڑ اپݨے زمانے دی مہذب قوم وچ شامل تھیندی ہے۔ اڄ تے ہزاراں سال پہلے زمین تے انہاں گیہوں، چاول، کپاہ تے جو تے گنا اڳاوݨ دے نال نال جیڑھی کپاہ توں دھاڳا بݨاوݨ دا تے کپڑا بݨاوݨ دی وی انہاں تیاری کیتی ہے۔ آثار قدیمہ دے محققین نے دراوڑی تمدن دا زمانہ 2500 قبل مسیح قرار ݙتا ہے۔ سرائیکی ادب دی تاریخ کئی صدیاں سال پراݨی ہے۔ مورخین دے مطابق سرائیکی تقریباً 1500 سال دی شاعری، سرائیکی وچ 1500 دی شاعری وی شامل ہے۔ سرائیکی زبان کوں ٻہوں زیادہ